سڵاو، پەیوەندی چییە لە نێوان ئاین و دیموکراسیەتا؟ لە کاتێکا دیموکراسیەت گەل بە سەرچاوەی دەسەڵات و شەرعیەت دەزانێ، بەڵام ئاین خۆی بە تاکە سەرچاوەی حەقیقەت دەزانێ. بینەرمان بن. سیستمی دیموکراسی کە ئەمڕۆ بووە بە نموونەیەک بۆ بەڕێوەبردنی وڵات لە هەموو جیهاندا، هەم پشت بە کولتووری بەرزی پێکەوەژیان دەبەستێت و هەم ڕاگرتنی هاوسەنگی نێوان دەسەڵاتدار و ژێردەستە و ئاڵووێری ئاشتیانەی دەسەڵات، بە جۆرێک کە گەل و ئیرادەی خەڵک و ڕەزامەندی هاوڵاتیان دەبێتە سەرچاوەی شەرعیەت و ڕەوایەتی و کۆی پرۆسەی دیموکراسیش هەوڵ دەدات بۆ باشترکردنی ژیانی هاووڵاتیان و بەڕێوەبردنی وڵات لە ڕێگەی یاسا و بڕیاری دامودەزگا مەدەنییەکان کە تەنیا مافی بڕیاردانیان هەیە لەسەر ئێستا و مرۆڤ لەم دونیایەدا. لە بەرامبەردا ئایین بە گشتی و ئایینی ئیسلام بە تایبەتی جەخت لەسەر لێکگرێدانی دونیا و قیامەت و دین و سیاسەت دەکاتەوە. لەم نێوەندەشدا حیزبە ئیسلامییەکان سەرەڕای سەراسیمە بوونیان بە دیموکراسی وەک پانتاییەک بۆ بەشداری و چالاکی سیاسی، بەڵام هەمیشە گومانی ئەوەیان لەسەرە کە دیموکراسی تەنیا وەک پەیژەیەک بەکاردێنن بۆ گەیشتن بە ئامانجەکانیان و ئەگینا لە بنەڕەتدا ڕەهەندی شارستانی و مەدەنی دیموکراسیان قبوڵ نییە، چونکە لە بنەڕەتدا پەیوەندییەکی تۆکمە هەیە لە نێوان دیموکراسی و عەلمانیەت، واتە بە دونیایی کردنی کار و کردەوەکان. دەپرسین ئایە پەیوەندی نێوان ئیسلام و دیموکراسی چۆنە؟ لە سەردەمێکدا کە بە سەردەمی فرەیی و ئاڵۆزی پەیوەندیەکان دەناسرێت، چۆن دەتوانین دەقی پیرۆز و ژیانی تێکچڕژاوی ناوخۆیی و نێودەوڵەتی لە سیاسەتدا لێک گرێ بدەین؟ ئیسلام چۆن سەیری دەزگا و بونیادە سیاسی و یاساییەکان دەکات کە دەبن بە سەرچاوەی یاسادانان بۆ بەڕێوەبردنی وڵات؟ ئایا تێکەڵکردنی حیزب بە ئایین و سیاسەت زیان بە هەردوو بواری تاکەکەسی و گشتی ناگەیەنێت؟ سڵاو مامۆستا من لەم حەلقەیە ئەمەوێ باس لەوە بکەم کە ئاین وەک دین وەک لە دینیشا ئیسلام تا چەند بە مانا تازەکانی دیموکراسیەتە خوا بەو معنای کە غەیری خۆی غەیری ئەوەی کە لە بازنەی خوا ئەسوڕێتەوە قبوڵی ئەکا چۆن ئەتوانە مەسەلەن غەیرە مسلمان لەناو کۆمەڵگەی مسلمانە لەناو مسلمانانیشە ئارای مختلف قبوڵ کە. بحەقەتەن پەیڤا دیموکراسی وەک em bên bere xedeynê ku bên pênase bikin em zanin eve kelîmeka latînî ye ya hatî ji dîmos kratos ku eve manaya teşrî biyedi şe'b yani hikmî şe'b. Pêş wextê em min zarok bîra min têtin heke me gul vê peyvê bibaş layê mamostayê xwe yê ayînî wisa wesif dikir ku eve kelîmeka xerbî ye, kafir e, faşil e. Bes wekî ez bim bere xedemê îslamê tearuz li gel nîne. Ma edat hindek tişta da nebîtin. Bo nimûne yanî mesela îslamê şora ya danayî we emruhum şora beynehum bisirmana heqe hey wekî teşrîekê bi xwe çêket hindeka pel bijêrît wekî perlemanekî hebîtin û ew tê de hindek teşrîata bidanin ev teşrîat henê mesalihêt şe'bê tê de bin wekî li gel mesalihêt şe'bê biguncît ez gelek car dibêjim eva henê ne ku caîz e ez dibêjim wacib e belê kengî em bêjîne eve dê tearuz bîtin hindek tişta Xutotêt hemra in, ew in ewêt perlemanê Rebbanî yê Xwedê tabiî wî bîtin ku hikim Wek çi yani? Dest bo nimûne wek meselen êsta ereq nusûsêt şer'î ya heram e. Înnemal xemr wel meysîr wel ansab Bes ew li ser mistewayê şexsî heram e. Wekî min behsê helalkirin û heramiyê tiştekî cêwaz e. Yanî di perlemanî de rêge hebît an rêge nebît. Ev e tiştê cihek cuda ne. Îhtîmal e tu dê bêjî meselen hindek kesêt heyn Bo nimûne îhtîmal e di wextê pêxemberî jî de silavê Xwedê li ser bin, li ser xeyrî bisirmana eva hinê men'e nekiriye. Yanî bes boyê bisirman tê de ya hatiye heramkirin. Ema li ser tetbîq kirina heddî, vêje ew meseleka dî ye ji wê gavê bo mesalihê şe'bî bêtit. Hindek tişta mayê xwe tê de bike. Nike vê gavê bikene dengdan di perlemanî de. Bêjin babo man ev li dîf hate Quranê we emruhum şûra beynehum. Dirabîn mişawirêkên li ser tiştekî ku ev tişte Nasekê Quraniyê pê heye sarîhe wê gavê em qebûl nakin çiku ev e dîn qebûl nake. Ama meselê perleman ba lêre rawestîn bêne em dî meselê perleman. Mamosta li demokrasiyet ya li dinyayê kiraweya beşerekan ya li elanî mafî mirova hemû yeksan in. Jin û piyaw yek şêwaz in. Bes ême sêrekê meselen li nav bilên şerîeta jin li zor pileya ciyawaz li piyaw bo nimûne Jin boyê nîye bête welî emr. La yuflîhu qewmun wellew emrehum îmra. Ewa bizanîm îcmaî ulemayî qedîmî şî li ser e. مەسەلەن غەیرە موسڵمان بۆی نییە بێ بە وەلی ئەمری موسڵمان. تەنانەت موسڵمانیش ئەگەر فەرائیزەکانی نەکرد ئەبێ لە وەلی ئەمری لابچێت تەنانەت هی دایک و باوکیش. پێت وانییە ئەمە تەعاروزێکی تەواوە لەگەڵ مەسەلەی مافی ئینسان و. ئەگەر ئەم بێژین تەعاروزەکێ تەواوە لگەل دیموقراتیەتێ، ئەم بێژین دیموقراتیەت دەستپێکێ ژی مە گوت ئەڤە عەقیدا بسرمانا دا یا وسا نەبوو بەس پشتی مە بخو دیموقراتیەت بکار ئینای و تەجریباتێ دەولەتێت بسرمانا لسەر ئەڤروکە دیموقراتیەتێ هوسا نیشان مە دەد ئەگە ئەم دیموقراتیەتێ لگەل جلب المصالح بیت بۆ ڤی شەعبێ هەنێ یەعنی بۆ دانا پاشا زەرەرەکێ بیت نە زەرەرا دینی بیتن وانا ئەمێ گاڤێ دبێژین چ ئیشکالت ڤێ دیموقراتیەتێ دا نینە لێ هندەک دیموقراتیەت کو تو کامل بچەسپینی ئەڤروکە بێژی هەما کامل الحریە و بەشەر حەتا حریەت بۆیە ئیعتیقادێ و ڤان تشتێت هەنێ یان حەتا چ تشتێ ڤێ دێکەت ئەو مەعنا وانا پێ ئەڤات بێژیت حوکم و تەشریع و سوڵتە و حاکمیەت هەمی دێ دەستێ بەشەری دا بیتن ئەمە تەعارز ڤێیا هەیت گەل یا ئیسلامەتیە ئەگەر ڤ بۆ نمۆنە هندەک تشتێ دیەت هەین مجالێ ئاخفتنە بۆ نمۆنە ئەو فەرمووداتە گۆتی لن یفلحوا قوما ولوا امرهم امرأە ئەم بزانین ئەڤە ئەسباب نزولێت خۆیت هەین ئەڤە بۆ وەختەکێ محەیەن محەدەد هات بۆ ئختیار کرن هەکێ هەمی وسانینە ئەڤە ڕەئیاوانە ئجتیهادە بەس بەهرا پتری عولەما ژی الگەلن کو درستە یەعنی ژنک بیتە وەلی ئەمر ئەڤ ژنکا هەنێ ببیتن پۆستا وەرگریت یەت حکومەتێ دا هندێک تشتێت هەین چێ نابیت ڤت ئیسلامەت یەدا مەسەلەن چێ نابیت ژنک بیتە خەتیب و گوتارێ بێژیتن ئەڤە تشتێکی سابتە یان مەسەلێت کو نەشی تەساوی بکەی مە تەساوی نینەت نابەینا عیبادەتا دا یەعنی ژنک ڕێزە گر بەلێ. باسی ئەوەم کرد بمبورە لەبارەی ژن با بچین غەیرە موسڵمان یا موسڵمانێک کە مولتەزیم نییە مەسەلەن بەم بەم مەعنای ئەمڕۆ عەلمانیە با بڵێین تۆ توانین بڵێ ئەویش مافی خۆیتی بێتە ڕئیس یا بۆ پێی بۆ شەریعەتە بێت کە بێ غیر ئەو کەسانە هەر ئەسڵەن لە ویلایەتی دایک و باوکیش میراتیان ناکەوێ و میرات وەرناگرن بەم شێوەیە؟ نا یۆمە دێ زڤری تەڤ سەر بابەتەکی یانی ئەگە ئەڤ بابەتێ وەلی ئەمر شەرت نینە ئەڤ وەلی ئەمرە سەر ئەساسێ تەقوا وی بێتە هەلبژارتن مەسەن مرۆڤەکێ گەلە گەلەکێ دیندارە مەسەلەکە تەکنۆقراتە. ئەفضەلیەت الافضل. بەس موهم شەرت نینە تێدا یانی ئەڤێت بیتە وەلی ئەمر ئیلا ئەڤە مرۆڤەک بیت زێدە زێدەێ تەقوا بیتن موهم ئەڤە ئەو مروڤ بیتن ڕێز ئیسلامێ بگریتن مروڤەکە بسڕمان بیتن کو بیتە وەلی ئەمرێ بسڕمانا و ئحتراما هەمی مەبادئ و مەشاعرێت بسڕمانا بگریت وەکی ڤێ گاڤێ ئەم کوردستانێ بێژن کو بەهرا پتری بسڕمانن وەکی ئەڤروکە ڤێ چەندا هەنێ تەتبیق کەت مە چ مشکیلە تێدا نینن سەر ئەساسێ تەقواوی بلعەکس ئەم بێژین یێ بن ئەمرێ ویژی بدەرکەڤێت یێ گونەهکارە. یانی یێ مخا شەقل ئەگە بێژن یا جێواز یا مختلف ببیتە شەقەکێ مختلف ئەم دەوێ گاڤێ حەتا بێژین ئەوێ گونەهکارە هەکە حەتا ئەو حاکمە حەتا ئەو حاکمە یێ زاڵم ژی بیتن. باش چەوە؟ مامۆستا با لێرە بێمە سەر مەسەلەی حیزب. بێگومان لە هەموو تاریخی ئیسلاما شتێک نەبوو بە ناوی حیزب. ئەگەر بووش بێ پێیان وترەوە فیرەق و گومڕا و لە دەرچوون لە جەماعە. لەمڕۆ حیزب بۆتە شتێکی قانونی و شەرعی بە مانا شەرعی بە معنای مۆدێرن یانی نەک بە معنای دینی. حیزب جارێ حیزب خۆی ڕەوایە فرە حیزبی لە ناو کۆمەڵگەیەکی موسڵمانە ئەگەر ئەو حیزبە لەسەر ئەساسێکی دینی بێت. ئایا ڕەوایە بەو شێوەیە؟ ئەم بێژین مەسەلا دیموقراتیەتێ ئەکید ئەڤەیە یەعنی تۆ مجالی بدە عەقلێ خەلکی بدە فکرا خەلکی بدە فەلسەفا خەلکیش بۆ هندێک و ئەڤرێکە ئیدارە وڵاتەکی بکەن هەبوونا گەلەک ئەحزابا تشتەکێ نۆرماڵە دەف بن چ ئیشکال مە تێدا نینە مەسەن حزبەک هەبیتن پەیڕەو پرۆگرامێ خو بیتن ئەڤرێکە بۆ بڕێڤەبرنا دەسەڵات یان بڕێڤەبرنا کاروبارێت خەلکی ئەمت بێژنەڤا من لم یهتم بامر المسلمین فلیس منهم ئەڤ حەدیسە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەڤرکە یە ئیهتیمامێ نەدەتە کار و پێداویستیەت خەلکی ئەسڵەن ئەڤەش بسڵمانە تیان نینە بەلێ مە دێ جێوازی تە بەحسێ حزبا ئیسلامی لەسەر ئەساسی دینی ئەساسی مەسڵەحەتی کۆمەڵایەتی دڤێت لەسەر ئەساسی مەسڵەحەتی کۆمەڵاتی بیت یانی تشتێک بیت جێواز بیتە نش دینی مەسەلا دینی دینی مە خرایە یانی کەسێک پارتی بیتن دیانەتەوی ئیسلامە. کەسێک یەکیەتی بیتن دیانەتەوی ئیسلامە. کەسێک یەکگرتوو ژی بی دیانەتەوی ئیسلامە بەس کابرای مەسەلەن یەکگرتوو یان کۆمەڵ بێژیت بەس ئیسلاما من یا درستە یە کەسێ دی نە درستە ئەم دەوێ گاوێ بینێ ئامە خەلەل ڤێ درگێ هەیە لازمە سەر حسابا دینی نەبی. پەیوەندی چییە لە نێوان بەیعەت و شورای ئیسلام و دیموکراسیدا؟ ئایا ڕاستە ئیسلامیەکان بڕوایان بە سیستمی دیموکراسی هەیە یان تەنیا وەکو تەکتیکێک بەکاری دێنن و لە بنەڕەتدا بۆچی ئیسلامیەکان هەوڵ دەدەن خۆیان بە دیموکراسیەوە هەڵبواسن لە کاتێکدا بانگەشەی ئەوە دەکەن کە ئیسلام چارەسەری هەموو شتێکی پێیە؟ ئەی بەکارهێنانی دەستکەوتەکانی دیموکراسی بۆ لەناوبردنی دیموکراسی چۆن ڕاڤە دەکرێت؟ وەک ئەزانین لەم سەردەمەی ئێمەیا تەقریبەن هەموو دینەکان دەرچوون لەوەی کە تەماعیان لە سوڵتەیا هەبێ تەنیا لە دنیای ئیسلاما نەبێت ئەویش لەسەر زاری زیاتر ئیسلامیەکانەوە کە ئیسلام دین و دەوڵەتە و دین و دەسەڵاتە و ئەمانە بەڵام لەم سەردەمە ئەوەی کە لە پێشە لە بە تایبەتی لە ئێستا مەسەلەی دیموکراسیەتە ئایا ئیسلام ئەتوانێت لەگەڵ ئەو دیموکراسیەتە کە ئەمڕۆ بە مەعنا مۆدێرنەکەی لە بازاڕا مەتڕەحە لە بازاڕی سیاسەتە ئەتوانێ خۆی بگونجێنێ یا ئێمە بێ ئیسلام بەلایەک دانێن و دیموکراسیەت بەلایەک وەک لە مفەکرینی پێشوو وەک قوتب بۆ ئەمانیان ئیسلام شتێک و دیموکراسیەت شتێکی تر بەڵکو زۆر کەس بە کفریان ئەزانێ دیموکراسیەت. بۆ هەر بابەتەکێت ئیسلامێ دا مە دو ڕەوتێ تەین ڕەوتەک مە هەیێ هندەک زانا ئەف ڕەوتهە ڕەنگە نە گەلەکێ مونفەتحە نە گەلەکێ ڤەکریە یەعنی نەسێ تنێ بسەر ڤە سەحت کەتێ ناچتە ناڤدا شرۆڤە کرنەکە واقعی نادەتێ ئەف کەسە ڕەنگە ببینیتن هەر تشتەکی نی هەبیتن ئەڤە وەکی ئاخڤنەتە هاتی کوفرە ئان تشتەکی نێ تازەیە نێ جوانە کو بێتە ناڤ ئیسلامێ دا. ڕەوتەکی دی عولەما ئەم بیژن یێ سەردەم یێ زانا یێ منفتح یێ ڤەکری و ئەڤە تێتن یەعنی بیژن هزرەکا ڤەکری شرۆڤە کرنەکا درست تێتن تەعامولی لگەل ئیسلامێ دکرد. ئیسلام نە ئەوە کو مروڤ ل دیڤ خو بکیشتن ئان ل دیڤ خو بینیتن چونکی مە نەسێ هەی مە قورئان مە حەدیثێ هەی بەس چونکی ئیسلام یا هاتی بو هندێ کو هەر ئەردەکێ بەرژەوەندیا مروڤا تێ تێدا هەبیتن شێوەکێ گشتی هەر جیهەکێ تێدا هەبیتن ل ڤی جیهی ئەف کارە یەعنی وەختێ بابەتێ دیموکراسیەتێ بەحس لێ تێتە کرن چونکی مە ئایاتێ تەین مە حەدیثێ تەین مە هندەک کار و کریارێ تەین ئەڤ بابەتە بلا ئەف ناڤە نەبیتن، بلا ناڤەکی غەربی بیت، بلا ناڤەکی یونانی بیتن، بلا هندەک مەبادئ و سحبەتێ دهبن بە چونکی گونجاینە لگەل ئیسلامێ وەکو چۆن شەریعەت گونجاوە ڤەدار لەگەڵ نابن. ئیسلامێ؟ من با یەک شەرحی بچووک بکەم. بەلێ. ئێمە ئەزانین موسوڵمان یا ئیسلام زانای موسوڵمان یا شەریعەت مولزەمە بە نەس. بەلێ. تۆ نەسێکت لەبەر دەستە ئەبێ مامەڵە لەگەڵ ئەو نەسا بکەی لە کاتێکا دیموکراسیەتەوە نییە. دیموکراسیەت تۆ بە پێ ڕای خەڵک. بەلێ. تەشریع ئەکەی یا کار و کردەوە بەڕێوە ئەبەی. نەسێک بۆ نمونە پێت ئەڵێ با بڵێین نابێ غەیرە موسڵمان بێتە وەلی ئەمر بەسەر موسڵمانەوە. بەلێ. تۆ چۆن ئەتوانی موخالەفەی ئەو نەسە بکەی؟ بەلێ. نەسێک پێت ئەڵێ مەسەلەن حوڕیەتی جنسی نییە لە دنیای ئیسلام، عەرەق خواردنەوە ئەمانە هەمووی هەن، بەس تۆ لە عالەمی دیموکراسی ئەوانە مافی مرۆڤ خۆیەتی یانی ئازادی تاکە شەخسیە تۆ چۆن دەتوانی تەعامول لەگەڵ ئەو دوو شتە بکەیت؟ گەلەک ئەو مەبادیء دیموکراسیە تێدا هەین گونجاینە لگەل ئیسلامێ. ئاخر ئەو پێ ئەو پێ وتە ئینتیقائی لەو کاتە. تەمام بەس نوکە مەسەلەن هەگەر بابەتێ ئەم بیژین دادپەروەریە چونکی دیموکراسیەت کارت کرد دادپەروەری هەبیتن وەختێ کو دادپەروەری بۆ خەلکی هەبیتن ئیسلام ئەڤێ بەلکی لسەر کارت کەتن سەر شوولت کەتن کەلیمە اعدلو گەلەک یا هاتی و ئەڤ وەختێ دیموکراسیەت دابیت ئیسلام بۆ ڤێ کارت کەتن شک و گومان تێدا نینن مەسەلەن بابەتێ کو هەلبژارتن ئختیار بێتێک و ئەمروهم شورا بەینەهم ئەڤە ژی بابەتەکە کو ئەڤە نوکێ ڤێگا مە دوو چەمکێت ئیسلامێ دا هەی مە بەیعە هەی و مە شورا هەی. بەیعە هەشت سەدی لگەل دیموکراسیەت یەعنی یا یا ئەم بیژن یا بنەجهە نە یا ڤە دەرە نە یا ڤە بەس قەتیار. بەیعە شتێکی دینیە یەعنی ئەو کاسە ئەوێ بە وەلی ئەمرێکی دینی حوکمێکی دینی ئەکا بەیعە ئەو مەعنای هەیە ئەنجا بۆ مەدەل حەیاتە شورا تەمام بەس شتێکی مولزەم سیاهاتی نیە بۆ یەعنی. خۆشکرنا ژیارا هەمی خەلکەکی چونکیت ئیسلامێ دا فەرق و جوداهی نینەت نابەرا خەلکی دا. بابەت یەعنی ڕاستە گەر ڤێگافکی وڵاتەکی ئەشکال ئەنواعێت مروڤات ناڤ مامۆستا بمبورە بۆی وازح بێت بەلێ. مەسەلەن ئێمە باسی عەدلمان کرد بەلێ. ئەخر لە ئیسلامە باس لە عەدلیش ئەکرێت لەو لاشەوە کەنیزەک هەیە و کۆیلە هەیە و لەو لاشەوە غەیرە موسڵمان لە موسڵمان نزمترە و جزیەی لێ ئەسەندرێ و لە ئاستی موسڵمانان نییە لە دەسەڵاتە و لە سیاسەتە لەو لاشەوە ژن ناتوانێت وەکو پیاو ببێتە وەلی ئەمر حەتا ناتوانێت بەپێی عولەما ببێتە بەلێ. تەنانەت قازیش. Belê. Pêt waye eme Yani ev ev axivnet hindek ulema ne. Ev ne babet ev nessan hadîse. Wal mu'minûne wal mu'minat. Bes Ba'dhum awliya'u ba'd. Ev Quran vê dibîştin. Bembûre. Carê me me eleqet Mesela la yuflihu qewmun wellew emrahum Tamam. Bes carê wal mu'minûne wal mu'minat ba'dhum awliya'u ba'd. Yani jinê jî heqê hey bîte welî emir. Heqî hey ne ku heq nîne. Temam ne ne Welmu'minûne welmu'minati ba'dhum ewliya'u ba'din ev axivna Xwedê ye nade ser da çûn yanî êk neşêt pêgirî bi axivna Xwedê Teala neketin. Bi îtîbar eve jî dê hindek wexta hindek desthilata wergirîtin hindek cihê xwe jî hebîtin. Ew hedîsane çî lê yekê ke bas li xeyrî ew ak. Mamosta hindek hedîs yê tatîn bo hindek wextê taybet yê tatîn. Bo hindek delîvayê tatîn. Kewate hedîs karî pê nakirin. Belê ê ne ku pê kar pê nayête kirin bes vîtin Şirovekirina ku waqiî bo vê hedîsê hebîtin. Piştî ngîjeke tu bi ziviriye Qur'ana pîroz nuke behsî hindek jina hatiye kirin ku karê di pêxember re pê rabûyîn wekî Meryemayê yanî wehya bo hatî. Dayik bo ku. Temam bes bila yanî yanî karê mezin bûye hindek. Yek yek jin ke bas kirabe Belqîs ew ji kafir bû. Ke bû be misilmanî dir dewrî nemawe tewaw. Temam bes wekî Qur'an nimûnekê tînîtin bî me'na rêkê çi tê. Eftûnî fî emrî ma kuntu qati'eten emran. Bar ew kilek serdemê kafiriyetî hebû. Quran bo te tînîtin yanî vê vê. Bes hikayet e. Temam bes mecalê tê de hey ne ku mecal tê de nîne. Ev e hemî nûkî her tiştekî di îslamê de hebî di babetê xîlafê ye. Yanî xîlafê çimkî hindek cira waqi û zeman û îctîhad wî wextî ew wekî dibêjin fermanê diketin ew têten ya ya dirist bo xelkê pêşkêş diketin. Bes babetê jinê ku hema vêtin çi hikmî wernegirîte. Ey xeyre musulman. A? Xeyre musulman, mesîhî xeyre musulman. Xeyrî musulman xwe hikmê xwe yê zatî di nav musulmana de dê wergirîten. Yanî dê wan ehkamê xwe hebin, dê wan seroberê xwe hebîtin, dê wan yanî wan jî rêvebirin dê hebîtin. Ne dê eve êne ladan. Çimkî îslam çi tiştekî wan jî qedexe naket. Her tiştekî bêtin wekû hurriyet, wekû hurriyetê di îtîqadê de, wekû hurriyetê cilkî. Ne etwane bête welî emir. Muwatinî derece du etwane bijî. Bes bo etwane wek însan bo xwe bijî û tewaw natwane bête siyasiyek, deselatdarek, xawan. Tena natwane bête qazîş. Temam bes Quran îşaretekê ded behsî Yûsifê aleyhîsselam. Yûsif aleyhîsselam bûbû wezîrê kî? Bûbû wezîrê mirovekî ku ne bisurman bûye. Baş e. Eh. Yûsif aleyhîsselam. Bi me'na mecal yê têdayî nûke Yûsuf pêxember bû silav sebin, bes bû wezîrê mirovekî ne îmandar bû, ne bisilman bû û hukm jî dikir. Bes Ev e tata kirin. Eme be deq hemanek nabe geyre misilman bête welî emrî misilman. Çon tiştî? Temam nûke her welatekî de, nûke her miletekî de, nûke exlebiyet kî ye? Exlebiyet bisilman in. Ne, esa meselen li Berîtanya misilmanê bête mihafiz. To lêre tiştî wat nîye. Li vîrî jî xwe çi rêk çi rêk nayête girtin? Be pê şer'a. Rêk nayête girtin. Eger madem demokrasiyet û bi hilbijartineka temam dê çîtin û xelkekî barî dê pê hebîtin, yanî ev mecaleyê tê de heye nayête girtin ku êk xeyrî bisilmanan jî hindek karûbarê dewletê bi rê ve Ba min yek pirsyar be kurtî Ne bi babetê şerîetê, karûbarê dewletê bi rê ve bibetin, rêkî rêgirî nayête kirin. Ba min yek pirsyar li berêzit bikem em ê eme wek re'î xwet. Belê. Eme mesen ta esa çendîn man bîstû tuyan demokrasiyet kufr e. Dayê jî hat tuyan demokrasiyet kufr e. Yanî ev e reya hindek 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 mirova ye. Bes demokrasiyet çimkî mesleheta xelkî ye tê de. Her tiştekî her cihekî berjewendiya mirova tê de bîtin bila tiştekî nîbît bes madem berjewend çimkî demokrasiyet berê xelkî didete dadperweriyê, demokrasiyet berê xelkî didete pêkvejiyanê, demokrasiyet hiqûqê mirova bo eda diket, nahêltin xwîn bête rêtin, nahêlt kuştina bîtin, Tebadila sultê bi şêwekê ciwantir bête kirin. Îslam berê xelkî dide tevê. Wecadîlhum bîlletî ehsen ev e muarazaka selîm bête kirin. لە کۆمەڵگا فرە ئایین و مەزهەب و نەتەوەکان چۆن ناوەرۆک و شوناسی دەوڵەت دیاری دەکرێت؟ ئایا ئایین و ئیسلام دەتوانن ببن بە تاکە سەرچاوەی شوناسی دەوڵەت یان دیموکراسی کە پشت بە ڕەگەزێکی دیاریکراوی ئایینی یان نەتەوەیی نابەستێت؟ ئایا بەڕێوەبردنی ململانێ و قەیرانەکان لە چوارچێوەی سیستمێکی دینی و قیامەتیدا دەرەنجامی باشتر دەدات بەدەستەوە یان لە هەناوی پرۆسەی دیموکراسی و دەزگای دونیاییدا؟ تۆ پێتوایە ئیسلامیەکان ئەتوانن هەڵپ بکەن بەو عەقڵێتە ئیسلامیە سەلەفیە با بڵێین لە ناو قەوسێکە لەگەڵ ئەو بەهایانەی دیموکراسیەت و مافەکانی مرۆڤ هەڵپ بکەن یا هەماهەنگ تەوافق بکەن؟ Dîtina min yanî kêşek geleka mezin heye pitir ya girêdaya bi hizirkirinê, şêwazê hizirkirinê. Her çend ev hevrikiyeka geleka mezin bûye mabeyna çawanê piştî rûxandina. Ew diya Osmanî qonaxê menteqêt îslamî berev dewletbûnê, hewiya dewletê çi bîtin. Ev çende bû eger hindê hevrikî mabeyna du çemsera çêbûye. Yek îslamî yê dî jî bi îtîbar elmanî ye ka hewiya dewletê çi bît. Ev hewiya dewletê bûye ev kêşeye heykê viyaya bîzaatê xwe bînîtin û bînîtin yê wî çêtir e. Bes muşkîla serekî çi ew e? Ew binyatê fikrî hizra diristayî têgehiştina îslam û rêvebirina dewletê û wek elmaniyet û dewletê şêwekê ye ku bêjin tendurist teamul gel êk û du neke. Piti hevrikiyeka sera siyasetê bûye, bûye eger hindê binyatê wê nedana ev diristayî. Eger em bêjin bi rawetkirin mabeyna îslamê û demokratiyetê êkê ji wan e ku gelek îslamî behsê hemî gav behsê vê dikin ku îslametî heta dibêjinê îslametî berê hizra demokratî îne hişte îslametî ne îne ye. Gelekê ji wan jî mesela hindek xalatên wekî şorayê ku wekî bextê demokratiyê ye yanî an jî a bey'ê wekî ku bêjin eqdeke mabeyna ça eqd îctîmaî ye çanê demokratiye jî eqd îctîmaî ye ev heye. Ev ê bine beramberî hindê ku îslamê ev tişte hemî tê de heye. Bes eke em bêjin di heqîqet de tiştekî gelekî şaş e di vê rê de. Belê. Noqte çi tişt e? Pê tivî em zanîn îslam îslam yanî gelek ferq e ku tu behsê demokratiyê dibikeyî. Îslam Ek bijin şêwazekî jiyanê hemiyê ye. Yanî girêdaye însanî çi piştî piştî mirinê ku axiret e ku canibê ruhî û canibê madî pê ve girêdaye canibê mîtafîzîqî û canibê dîtirî yê yê rêvebirina dewletê ev e û însanî daxilî wek ruh wek made ev e hemiye bi rêk têxîtin. Yanî em çin bijinê ew hişk û pitir ew dê îslamî dibêjin dibêjinê jiyanê hemê pêy ve pêy ve girêdetin. Bes meselê qiyamet wan tiştekî xeybî ye çi elaqê bi bim jiyana heye yanî. Ev îşkal di çê bîtin vêrê de. Boçî em boçî em em nagehîna nuqta di vêrê de. Ev ek em bêjinê fekil îştîbak erebî de mabeyna va xala boçî em nagehîna rêkeftinekê. Mesela ev duwela û ev hizbê îslamî jî hemî hatin. Boçî wekî şêwazê demokratiyayî ne ew ku cêwa hat wekî li Ewropa hatî. Bo çi wekî bi rê ve naçîtin? Ber vê em dihehîne ser vê xalê egera serekî çi ye? Bê divê em jêk ferq kîn. Ewlen îslam danî eku bêjin rêk û jiyanê hemiyê tê de heyî. Ema ew qiseyê rast e rengê Tu can dibîne ser nuqtê. Ka heta çi radde rast e çi radde girêde ev demokratiye dibe. Ema demokratiyet eke em bêjîn êkiş wesîla ye, êkiş rêkan e, êkiş menhec e dê çawanê tu dinyayê bi rê ve beyî. Baş e. Ev evê xalet û vî em ferz keyn mabeyna îslamê du tişta têk yanî jêk nav ferq ketin. Hemî gava dinyayê û axiretê. Metela fîzîqî û îmanî û meselê dîtirê yê rêvebirina jiyanî hemî gava pêyve girê dedin. Ev fekir îştîbake tu çi rêxistina dinyayê bîtin, çi bo rêxista îmanî bî jêk nava vê dîtin. Min bûre mamosta min em ê bêne ser em waqi'ey ke em ro hemane. Yanî eme meselen lewla îxwan muslimîn, پێمان ئەڵێ کە ئیسلام و یان مە لەگەڵ مەبادیئەکانی دیموکراسیتاین لەو لاشەوە بە عەقڵێکی سەلەفی مامەڵە لەگەڵ ژیان ئەکا لە لای خۆمان مەسەلەن کۆمەڵی ئیسلامی دوێنێ ئەڵێ دیموکراسیەت کوفرە ئەمڕۆ لە پەرلەمانایە و ئەڵێ دیموکراسیەت چارەسەرە بۆ وڵاتی ئێمە ئایا ئەم مەبەستیان لە دیموکراسیەت فعلەن ئەو دیموکراسیەتەیە کە هەیە یا دیموکراسیەت تا ئەو شوێنەی کە خزمەتی خۆی ئەکا؟ دوای ئەوەی تر شتێک نییە پێی بوترێت. نەخێر ئەگەر em bêjin demokratiyet û wek heşk û hizra îslamî geleka jêk cuda ye. Ev pê tê em vê jêk ferq kein îtîrafê vê çendê kein. Ew wextê îsnadê ser hindek nuqata dike di êkê ji we em bêjinê bey'e ya dijî şûra ye. Ew bêjin îhtîmalatê di hey eve tetewur bîtin bit wek demokratiyê bîtin bes heke em bîne wek binema çi cara demokratî wek bey'ê nîne çi cara ew mesela întîxabata û heta asiyat mercîiyet bîtin Çi ehdaf û encam bin, çi rêxistinayê geleka jê dîr e. Ser çi çi xal e? Eger em bînê îslametê de wek bey'e ku bêjin wek demokratiyê, bey'e pitir du eqdê pê ve heye. Tu şê bêjî eqdekê îctîma. Bimbûre, bimbûre. Bey'e, bey'e ştêkî dînî ye. Ne hilbijartin e û ne dengdan e. Meselen xelîfetûl muslîmîn li layên du mela û du alime û daanrê. Ew xelkeş tenya awayî wê biçe bilê heta ku mawê to. Ê tabiî bes xalek ya dê. Bey'e întixabat. Ew ew şên ew şên bo çi îslamiyet yanî şên bijne vê bey'ê em şên pêş pêxîn ya tetewur keyn wekî ça tu hilbijartina key. Rast e ew şêwazê berê bes şer'iyet a ku bijin nusus eke tu bêyî wek îslam ne wek tarîx. Wek tarîx îslamî ser tarîxê bikey Hîç çi cira nagehî te ku do. Bes îhtîmalatê te tu şeyeke tu kê ser. Bes ew ştane her tarîxin xwe. Ştê Ê lew ekem bêjme te gel tarîxê nada goncî gereyî. Bo çi? Çunku tu eslê meselê di fiqhî de bigire, çi meselê di hizrî de, çi mufekirê tu heta vê gavê bey'e du eqdê tu de heyî. Eqdekî îmanî ye. Ev êk eqdekî îctîmaî ye. Ev erdu ev her du eqde pêk êk û du ve girêdan bey'e çêbîn. Çimku eqd bey'e çi tişt e? Rêkxistina mabeyna hikûmetê hikmî ew ê hikmî ketin mabeyna miletî bes her duka meqsed pê çi ye? Rêkxistina yanî jiyana xwe çi dewlet bîtin çi rêxistina masaliha bîn çimka mîsal masaliha ne. Erzim kurdî û demokrasiyê tune ye. Îca îca ew îca mesele virê eve de xala keşf çend jêk ferq e. Ewa tarîxê te gotin, ewa fiqhê te de gotin dibî çend cîwazeke demokratiya ku ew demokratiya lîberalî ya merciya wê lîberalî ye jêk ferq e êkêş bey'a merciyata wê îslam e. Mamoste lem ra îslamîyekan bi taybetî îstîxlalî ئەو نوقاتانە ناکەن کە لە دیموکراسیەتا هەیە بۆ ئەوەی خزمەتی ئەهدافی خۆیانی پێ بکەن نەک خۆیان ئیمانیان بەوە بێ کە دیموکراسیەت شتێکی باشە بەڵکو وەک هەدەفێک وەک وەسیلەیەک بۆ خزمەتکردن بۆ هەدەفێک کە هەیانە. فەرق ئەم کەم بینی وەک ئیسلام وەک نەص هەی تو شەی ڤێگۆڤێت ڤێگۆڤێت گەلەک گەشەی تێدا بکەی بەس ئەڤ کە عایق بابەینا من و تە و ئیسلامیە و یدی چ تشتە یەکیش وە ئەوە نصوص و تەفسیر کرناوەی و مەجموعە فقهی هاتە چێکردن چێکردنا مەنزومە سیاسی دا رێگرە کو چ جارە ڤێگۆڤێت نەشەی سەر وە ئەساسە بێژە دیموقراتی ئەوە کێکە چونکو ئەو پتر احتمال درە سەر شوڕێ و سەر بەیعێ هەشکو تەجاربێ تاریخی و هەشکو تەویلێت وا چێکری ئەمما کو تو بێژی وەک مقاصد الشریعە کەم بینە چەند نقطە مهم ڤرێ ئەمما ئیسلام دە کە تو بێژی وەک مقاصد الشریعە کو ئێکیش ئا رێڤەبرنا مصالحت عالەمێ دایە یعنی احتمالە کە تو ڤێگۆت عەقڵی ڤێگۆڤێ دا تو هزرا خو بکەی چێت بی تو نێزیک بوونێکی لێ بکەی بەس خالەکێ تو نەشی ژی خلاص بی ئەو خال چ تشتە هەمی گۆڤە رێخستنا دنیایێ ژی مەقسەدە وەک ئیسلامەتی ئیسلام چونکو دینە و دنیایە هەمی گۆڤە گرێدایە مەسەلە ئیمانی بە. لە سەردەمێکدا دەژین کە تەنانەت سیستەمە دیکتاتۆر و ستەمکارەکانیش بۆ شەرعیەتدان بە خۆیان و خۆڕازاندنەوە پشت بە دیموکراسی دەبەستن. بەڵام هەر وەک ئاشکرایە دیموکراسی هەم کولتوورە و هەم سیستم و لەسەر بنەمای پاراستنی ماف و ئازادی هاوڵاتان دادەمەزرێت بەبێ وەبەرچاوگرتنی ئینتیمای ئایینی و مەزهەبی و نەتەوەیی.